السلام عليكم ورحمة الله وبركاته. صبحكم الله بالخيرات والمسرات والأنوار والبركات إخواني أخواتي. والله فقط ما قدرتش نفوتها، سامحوني، القلب يتقطع ويتألم أنه يشوف هذه الخيانات المتكررة ممن يسمى بملك المغرب. أنا حتى اسم محمد ما نقدرش نمدوله، احنا نسميه أمسيس هنا في الجزائر. على كل عيب وعار تفرحوا باستقبال وزير الدفاع تاع الكيان الصهيوني، زعما جايبين لي حامي عليكم يدافع عليكم من الجزائر. والله كما قال الدكتور فريد الأنصاري رحمه الله وهو مغربي، جبت لكم المقطع تاعو، أحمق وساذج وغبي من يثق في المواثيق تاع اليهود الصهاينة عبر التاريخ يخونوا المواثيق والعهود. الجزائر الله هو الذي يحفظها، الله هو الذي يحميها. لو اجتمع علينا كل البشر لن يهزمونا ولن يغيروا مبادئنا.